وهو يهوي بالصخرة لرأسه فيفلق رأسه فيتدهده الحجر هاهنا فيتبع الحجر فيأخذه فلا يرجع إليه حتى يصح رأسه كما كان ثم يعود عليه فيفعل به مثل ما فعل به مرة الأولى. فقلت، يعني الرسول صلى الله عليه وسلم، سبحان الله، ما هذا؟ ሓደ ሰብ ኢሉ ኣሎ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም፣ ኣብቲ ግዜ ያኒ ሕልሚ መጺኒ፣ ክልተ መጺኦም ኣተሲኦምኒ፣ ሒዞምኒ ከይዶም። እንዳኸድና ከለና ሓደ ሰብ ደቀሰ፣ ወሓደ ሰብ ከኣ ኣብ ርእሱ ጠጠው ኢሉ ዓቡይ ሓጀር ሰኽራ ሒዙ ነቲ ርእሱ ይጭፍጭፎ በቲ ሓጀር ገይሩ። እቲ ሓጀር ይኸይድ ክረውረው ኢሉ ይወርድ ካብ ጎቦ፣ ነታ እንዳጎየ ከይዱ ነቲ ሓጀር ሒዝዋ መጽ፣ ነታ እምኒ ሒዙ መጺኡ መሊሱ ካልኣይ ግዜ ክወቕዖ ከሎ ግን እታ ርእሲ ከምታ ነበረታ ትምለስ፣ መሊሱ ከኣ ንከምኡ ገይሩ ወቕዖ። ሱብሓነላህ፣ እንታይ ገይሩ ደኣ እዚ ከምዚ ጌርኩም ትዕዝብዎ ዘለኹ ተበልክዎም፣ እንታይ ኢሎም መልሲ ሂቦሞ? قال لي: أما الرجل الأول الذي أتيت عليه يفلق رأسه بالحجر فإنه رجل يأخذ القرآن فيرفضه وينام عن الصلاة المكتوبة. እቲ ዝረኣኻዮ ሰብኣይ ከምዚ ገይሩ ድዕዘብ ነበረ ኮ ምኽንያት ዝገበሮ እንታይ ዋ ኣብ ድቃሱ ይኣቱ ኢሎም ይድቅስ። ስለዚ ከምዚ ደኣ ምሰለ ዓዛብ ይረኽቦ። ሱብሓነላህ፣ حي على الصلاة، حي على الفلاح ክንዲ ግዜ ንሰምዓ። ምናልባት ኣብ ሓደ ሓደ ሃገራት ክንሰምዓ ኣይንኽእልን ንኸውን፣ ናይ ሽግራት ናይ ስደት ኮይኑ ወይ ናይ መሳጊድ ደይ ምንዳቕ ወይ ከኣ ኣቐልያ ውሑዳት ስለ ዝኾና እስላም ኣብቲ ሃገራትቲ፣ እንድሕር ደኣ ደየለ ኮይኑ ሰዓት ክንሕሉ ንኽእል ኢና መስለኒ። ስኬጅወል ወይ ከኣ ከለንደር እንዳረኣኻ ሰዓታ ክትፈልጥ ትኽእል ኢኻ። ካብቲ ኣጅር ያኒ ጽባሕ ንግሆ ከይትሕረም ምእንቲ፣ لا نريد الصلاة ولا نريد الفلاح ድበሉ ከምኦም ከይትኸውን ምእንቲ። እቲ ሙኣዝን ከኣኒ ክእዝን ከሎ ብድኾነ ይኹን መገዲ፣ ብፍላይ ኣብዚ ግዜ እዚ ብኮምፒውተር ፕሮግራማት ብዙሓት ወፂ ኣሎ። ኩሉ ግዜ ትእዝን፣ ሓሙሽተ ኣውቃት ኣሎ ፕሮግራም ትእዝን ኣሎ። ኣብ ኮምፒውተር ዳውንሎድ እንድሕር ጌርካያ ኩሉ ግዜ በቲ ናይ ሃገርካ ዘለኻዮ ሰዓት ትገብረላ፣ እታ ኮምፒውተር ክትእዝን ትኽእል እያ ማለት እዩ። ስለዚ ያኒ ኩሉ ወሳኢል ወይ ከዓ ኩሉ መገድታት ረቢ እንዳሰሃለልና ከይዱ እዩ። ላኪን እዛ ኣዛን እዚኣ ንመዓልቲ ሓሙሽተ ግዜ ክትእዘን ክትሰምዕ ከለኻ ብኮምፒውተር ኮይኑ ወላ ብኻልእ ምኽንያት ኮይኑ፣ ስለዚ እንታይ ትኸውን ማለት እዩ? ሕጃ፣ يقام عليك الحجة في اليوم خمس مرات። ጥራሕ እሱ ድዩ? እቲ መለክ ከኣኒ ኣሎ፣ ክልተ መለክ ኣለዉ ኣብ ነብስኻ ይኸትቡልካ፣ ويسجل الحضور أو الغياب። እንተ ኣለኻ ዲኻ ወይ ተሪፍካ ይጽሕፉ መለክ يوميا في سجلات محفوظة تعرض عليك يوم القيامة وتوضع في ميزانك أو في ميزان عملك። ጽባሕ ንግሆ ተኸየል ሕጂ ሓደ ሰብ ክልተ ናይ CIA ሴኩሪቲ ይሕልውኻ ኣለዉ እንድሕር ኢሎሞ ጌጋ ክገብር ዶ ጽዕር? ብፍላይ ኣብዚ ግዜ ዘለና እኳ ኢርሃቢ ከይብሉኻ ስለ ትፈርህ ካብ መጠን ንላዕሊ ሽግር እዩ ዘሎ። ወይ ከኣ ክልተ ናይ ኤርትራ ሴኩሪቲ እንድሕር መጺኦምኻ ሓደ ሕማቕ ዶ ክትዛረብ ክትፍትን ኢኻ ብዛዕባ መንግስትኻ? ፈጺምካ ኣይትክትፍትን ኢኻ። ምኽንያቱ ትፈርህ ካብኣቶም። ተኸየል ኣብ መንኩብካ ክልተ መላኢካ ኣለዉ፣ ኩሉ ሰጊራ ወከቢራ ጽሕፍዋ። ኩሉ ሰጊራ ይጽሕፍዋ፣ ጽባሕ ንግሆ ክዕረደልካ እዩ። ከምቲ ዝበሎ ረቢ፣ يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا። ዋይ፣ እዚ ክታብ እዚስ እንታይ ደይገድፍ፣ ንእሽትለይ ትኹን ዓባይ፣ ኩላ ሒዝዋ መጽእ፣ ወኩላ ከኣኒ ከምዛ ፊልም ኣብ ቅድሚኻ ትሪኣ፣ ዝገበርካዮ ስራሕ፣ ኣይገበርኮን ከይትብል ከማን ኣይትኽእልን ኢኻ። ጥራሕ እሱ ከይኮነ ከኣኒ፣ وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا። ጽባሕ ንግሆ እኮ ኩሉ ወዲ ሰብ እታ ኩላ ዝሰርሓ ነበረ ሰኪምዋ ክመጽእ እዩ። ጽባሕ ንግሆ ክታብ ክፉት መጽሓፍ ኮይኑ ከንብቦ እዩ ወዲ ሰብ ባዕሉ። اقرأ كتابك፣ ባዕልኻ ኢኻ ከተንብቦ፣ ብነብስኻ ኸኣ ንነብስኻ ፍረዳ፣ ካልእ ፍርዲ ኣይድልየካን እዩ። من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها። ከምቲ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝበሎ ኸኣ ብካልእ ሓዲስ፣ ما من ثلاثة في قرية لا يؤذن ولا تقام فيهم الصلاة إلا استحوذ عليهم الشيطان فعليك بالجماعة فإن الذئب يأكل القاصية። ኣብ ሓንቲ ቀርያ፣ ኣብ ሓንቲ ሃገረ ሰብ ሰለስተ ሰባት እንድሕር ደይእዝኑ ኮይኖም፣ እንድሕር ኢቃማ ሰላ ደይገብሩ ኮይኖም፣ استحوذ عليهم الشيطان። እቲ ሸይጣን ኮ ዓብሊልዎም፣ ሒዝዎም፣ ኮንትሮል ገይሩሎም ማለት እዩ። ምኽንያቱ ጀማዓ ምግዳፍ፣ ካብ ጀማዓ ከኣ ኣይትከለፍ፣ እቲ ዝብኢ እኮ ክበልዕ ከሎ ሓንቲ ጤል ንበይና ትኸይድ ደኣ እምበር ድበልዕ፣ እተን ሓቢረን ብሓንሳእ ድኸዳ ዘለዋ ኣይበልዐን እዩ ይብለና ኣሎ። الله تعالى قال في كتابه العزيز: استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون። እንድሕር ሸይጣን ኣስተሕዊዝዎም፣ እቲ ዝክሪ ናይ ረቢ የረስዖም፣ ኣብቲ ባርቲ ናይ ሸይጣን ይኾኑ፣ እቲ ባርቲ እቲ ጥራሕ ከኣኒ እሱ እዩ ኸሳራይ ድኸውን ይብል ኣሎ፣ የውም ኣልቅያማ። ከምዚ እንዳበልና ኣብዛ ናይ ሰላት ሎም መዓልቲ ኣህምየታ ክንዝክር ከለና፣ ጽባሕ ንግሆ ረቢ ከኣኒ ካብቶም ሰገድቲ ክገብረና፣ ካብቶም ሓለውቲ ክገብረና ዱዓ ንገብር። الله تعالى قال: يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون። ጽባሕ ንግሆ ረቢ እታ ኣብ መንጎ ብርክን ኣብ መንጎ ኩርናዕን ትርከብ ሳቕ ትበሃል ብቋንቋ ዓረብ፣ እዚኣ ክከሽፋ ከሎ ኩሉ ሙእምን ክሰግደሉ እዩ፣ ንረቢ ስጁድ ክወርድ እዩ። ላኪን እቲ ብዘ ዱንያ ዘይሰግድ ነበረ፣ فلا يستطيعون፣ ኣይክእሉን እዮም ክሰግዱ። خاشعة أبصارهم ترهقهم ذلة፣ እታ ገጾም ጸለለዎ ትመስል፣ ያዕኒ ትሑታት ይኾኑ፣ ድርብያት ይኾኑ። وقد كانوا يدعون إلى السجود፣ ኣብዛ ዱንያ ከለዉ እኮ ይጽውዑ ነይሮም ንክሰግዱ። ያዕኒ ሙኣድን ሓሙሽተ ግዜ ንመዓልቲ ይጽውዖም ነይሩ። وهم سالمون፣ ያዕኒ ጥዑያት ከለዉ ይጽውዑ ነይሮም፣ ኣይመጹን ነይሮም። ጽባሕ ንግሆ ኣብ ኣኼራ ረቢ እዛ ሕቖኦም ሓንቲ ጠበቕ ይገብራ፣ ከም ዘይትንቀሳቐስ ይገብራ፣ ክሰግዱ ኣይክእሉን፣ ንድሕሪት ይወድቁ ማለት እዩ። ረቢ ከኣኒ ከምኡ ከይገብረና ዱዓ ንገብር። ወዚ ዮም እዚ ካባና ከኣ በዒድ ከም ደይ ምዃኑ ከኣኒ ኣንተቢህና፣ ነታ ሰላትና ንሓፍዝ። እዚ ወዒድ ገይርዎ ዘሎ ረቢ ቀሊል ከም ደይ ምዃኑ ኣይንረስዕ። መጨረሻ ቅድሚ ምጭራሰይ ኣብ ናይ ሕቶ ምእታውና፣ ቅድሚ ምእታውና ክበጽሖ ትደሊ ተልዩ፣ በጀካ ዱዓ ንረቢ ነዛ ሰላት እዚኣ ብሓይልና ከም ደይንገብራ፣ ብድላይና ከም ደይንገብራ፣ ብረቢ ግበርዋ ተደይልና ባዕልና ክገብራ ከም ደይንኽእል ፈሊጥና ንረቢ ዱዓና ንገብር። ونقول لله تعالى: ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا، ونسأله الله تعالى أن يهب لنا من لدنه رحمة إنه هو الوهاب. اللهم ربنا رب السماوات والأرض، رب كل شيء وملكه، اللهم اغفر لنا ذنوبنا واذهب عنا غيظ قلوبنا وأجرنا من مضلات الفتن ما أحييتنا ما ظهر منها وما بطن. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم يا مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحابته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ከምዚ እንዳበልኩ እታ ማይክ ናባኻትኩም ገድፋ፣ ናይ ሕቶን መልስን እንተ ደኣ ኣልዩ፣ እንተ ድከኣል ተኾይኑ ክንምልስ። ማይክ ፍሪ ናባኻትኩም። السلام عليكم ورحمة الله وبركاته. بارك الله فيك، ربنا يجعله في ميزان حسناتك إن شاء الله يا شيخنا الفاضل. ኩልኹም ኣሕዋትን ኣሓትን እንድሕር ሕቶ ኣሎ ኮይኑ ሕጂ ኢድና እንዳልዓልና ንሓትት ማለት እዩ እንሻኣላህ። ባረከላሁ ፊኩም። እሞ ማይክ ናባኹም ገድፋየ እንሻኣላህ፣ ማይክ ፍሪ። السلام عليكم ورحمة الله وبركاته. እንድሕር ትሰምዑኒ ኣለኹም፣ ኩሉ ግዜ ክትኣትዉ ከለኹም እታ ፕራይቬት ዕጸዋ ኩሉ ሻዕ። እዞም ኣብ መንጎ ኢዶም ደልዕሉ ዝነበሩ ከማን ካብቶም ድርብሹ እንድዮም፣ ግን ቀይሕ ስለ ዘለና ሓንቲ ክገብሩ ይክእሉን እዮም። وعليكم السلام ورحمة الله وبركاته. ስለዚ ኩሉ ሻዕ ክርብሹኹም ስለ ዝኽእሉ ክትኣትዉ ከለኹም ኩሉ ግዜ ፕራይቬትኩም ኢንሻላህ ዕጸዎ ኢኹም። እሞ ክቡራት ኣሕዋትን ኣሓትን፣ ሕቶ እንድሕር ኣሎ እቲ መድረኽ ንሕቶ ተኸፊቱ ኣሎ። ኢንሻላህ ማይክ ገድፈልኩም እየ፣ ማይክ ፍሪ። تأكلنا. السلام عليكم. أنا عندي سؤال. سؤالي الأول هو: إذا زنى الرجل على زوجته، هل تصبح حرام عليه؟ خلاص. السلام عليكم ورحمة الله وبركاته. السؤال غير واضح. إذا زنى الرجل على زوجته، كيف يكون هذا الكلام؟ يعني كيف زوجته وكيف يزني بها؟ السؤال غير واضح، فبالتالي يحتاج لإيضاح من صاحب السؤال. مايك فري. يعني أنا رجل متزوج، وقعت في زنا، ليس مع زوجتي، وقعت في زنا، استحوذ علي الشيطان ووقعت في زنا. هل زوجتي حلال علي أم حرام؟ وهل هناك مجال للتوبة أو لا؟ أرشدني جزاك الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاك الله خير على التوضيح. أول شيء، من يحول بينك وبين التوبة؟ لا أحد يحول بينك وبين التوبة أبدا. إن الله ستار وغفور ورحيم وكريم ومنان، يقبل التائب، يقبل الأواب، يقبل كل من يرجع إليه. أول شيء، لا يوجد مانع أن ترجع إلى الله تعالى. أما كونك وقعت في الزنا فهذا ذنب عظيم مما لا شك فيه، ولكن كما أخبر الرسول صلى الله عليه وسلم، مشهور عندنا في الغامدية، تابت توبة في أيام الصحابة رضوان الله عليهم، زنت ولم يسألها من هو الذي زنى معها، إنما قالت له: "أنا حتى حامل"، فأرجأها حتى تدع حملها، ثم أرجأها حتى ترضع طفلها لمدة سنتين، وبعد ذلك أقام عليها الحد وصلى عليها الرسول صلى الله عليه وسلم. والرسول صلى الله عليه وسلم لا يصلي إلا على مؤمن وعلى مسلم. وجاء عمر رضي الله تعالى عنه فقال له: "أتصلي على الزانية؟" فقال: "يا عمر، أصمت أو أسكت، فإنها تابت توبة لو وزعت على 70 على أهل المدينة لوسعتهم." سبحان الله. መን እዮም أهل المدينة ኣብቲ ግዜ እቲ? الصحابة، እቶም الصحابة رضوان الله تعالى عليهم الذين اختارهم الله تعالى لصحبة الرسول صلى الله عليه وسلم. لو وزعت إليهم توبتها لوسعت ل70 من الصحابة. ومع ذلك زوجتك ليس عليها شيئا، وأنت تب إلى الله، ها؟ والتوبة يقبل الله تعالى. طالما الله سترك في المعصية فلا تفضح نفسك في التوبة، وكن بينك وبين الله التوبة، وجزاك الله خيرا. وزوجتك ليس عليها شيئا. ولكن، يعني، لا يليق برجل أن يزني بامرأة أخرى ويطلب من